صنم مون مٿان جي مهربان ٿي پئي. صنم مون مٿان جي مهربان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. صنم مون مٿان جي مهربان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. جنهن لئه لکان ٿو غزل گيت ڪافيون. جنهن لئه لکان ٿو غزل گيت ڪافيون. اهو مه جبين. جنهن لئه لکان ٿو غزل گيت ڪافيون. اهو مه جبين منهنجو مهمان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. سوين سال هن جي ڪيان مان غلامي. سوين سال هن جي ڪيان مان غلامي. الاهي جي پورو هي ارمان ٿي پئي. سوين سال هن جي ڪيان مان غلامي. الاهي جي پورو هي ارمان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. وڃان خوش نصيبن جي لسٽن ۾ لکجي. وڃان خوش نصيبن جي لسٽن ۾ لکجي. سندس جي مٿان ساهه قربان ٿي پئي. وڃان خوش نصيبن جي لسٽن ۾ لکجي ته سندس جي مٿان ساهه قربان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. جني چاهه سان آ ڏٺو هن جو چهرو. جني چاهه سان آ ڏٺو هن جو چهرو. اهو ڇو نه شاعر قلمدان ٿي پئي. جني چاهه سان آ ڏٺو هن جو چهرو. اهو ڇو نه شاعر قلمدان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. سگهيا ڪو نه ڀرجي ڏنل گهاو هن جا. سگهيا ڪو نه ڀرجي ڏنل گهاو هن جا. وري درد دل جو جي دروان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. بدلي محبت ملي موت مون کي. بدلي محبت ملي موت مون کي. اهڙو اسان تي جي احسان ٿي پئي. بدلي محبت ملي موت مون کي. اهڙو اسان تي جي احسان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. الفت اسان جي جون لکجن ڪهاڻيون. الفت اسان جي جون لکجن ڪهاڻيون. ڪتابن جي زينت هي داستان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. رڳو هو قبولي محبت اسان جي. رڳو هو قبولي محبت اسان جي. کڻي ڪيترو ڇو نه نقصان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. رڳو هو قبولي محبت اسان جي. رڳو هو قبولي محبت اسان جي. کڻي ڪيترو ڇو نه نقصان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. ڪري هڪ جي پوڄا ڪفر کان بچي ويس. ڪري هڪ جي پوڄا ڪفر کان بچي ويس. هن کي منايو مسلمان ٿي پئي. ڪري هڪ جي پوڄا مسلمان ٿي پيس. هن کي منايو مسلمان ٿي پئي. ڪري هڪ جي پوڄا ڪفر کان بچي ويس. هن کي منايو مسلمان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. هجي گڏ هميشه وري هو نه وڇڙي. هجي گڏ هميشه وري هو نه وڇڙي. پڪو پاڻ جو هن تي ايمان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. سڄي هن حياتي آ مون لئه کپائي. سڄي هن حياتي آ مون لئه کپائي. ائين چئي هو منهنجو قدردان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. آخري مطلب. مقطع پيش ڪيون ٿا. آهي انقلابي چٽو چاهه توسان. آهي انقلابي چٽو چاهه توسان. آهي انقلابي چٺو چاهه تو سان خلاف مخالف هي اعلان ٿي پئي. مڪمل ڪهاڻي جو عنوان ٿي پئي. صنم مون مٿان جي مهربان ٿي پئي. مهرباني ٻه سٽان سنڌ ڌرتي لاء. هلالي جي آهين ٻچو سنڌ جو. هلالي جي آهين ٻچو سنڌ جو. ڪري ڪنڌ ڏيکار اچو سنڌ جو. هلالي جي آهين ٻچو سنڌ جو. ڪري ڪنڌ ڏيکار اچو سنڌ جو. اٿي انقلابي هي اعلان ڪر تون. اٿي انقلابي هي اعلان ڪر تون جي آهين سپاهي سچو سنڌ جو.